ክብራት ተከታተልቲ ናይዚ ቻናል አብዛ ሐለፈ ቀዳማይ ክፋል ሀብታምን ሕጉስን ትርጉም ዘለዎ ህይወትን ንምንባር ናይዝብል ትርጉምን ነቲ ህይወት ክነብሮ ዘድሊ ሜላታትን ብዝርዝር ርኢና ነና። ኣብዚ ናይ ሎሚ ካልኣይ ክፋል ድማ ሀብታምን ሕጉስን ትርጉም ዘለዎ ህይወትን ንምንባር ግደ ስምዒትና እንታይ እዩ? What is the role of our emotions in creating a rich and a meaningful life? ካልኣይ ሀብታምን ሕጉስን ትርጉም ዘለዎ ህይወትን ንምንባርከ ግደ ኣእምሮናን ኣተሓሳስባናን እንታይ እዩ? What is the role of our thoughts for creating a rich and a meaningful life? ሳልሳይ ሀብታምን ሕጉስን ትርጉም ዘለዎ ህይወትን ንምንባርከ ግደ መንፈሳዊነትና እንታይ እዩ? What is the role of our spirituality for creating a rich and a meaningful life? ዝብሉ ሰለስተ ኣርእስታት ብሰፊሑ ክንርኢነ። ስለዚ ሕጂ ቀጥታ ናብቲ ዝርዝራቱ ከብለኩም። ሀብታምን ሕጉስን ትርጉም ዘለዎ ህይወትን ንምንባር ግደ ስምዒትና እንታይ እዩ? What is the role of our emotions in creating a rich and a meaningful life? ከተጓዝን ካለኻ ህይወትካ እንታይ ከም ትመስል እስከ ኣስተቢልካ ኣላዶ ትፈልጥ? What does it look like when you are happy? ኣገዳሲ ናይ ህይወት ሕቶ እዩ። ስለዚ ንስኻ ሓደ ነገር ዘሕጉሰካ ነገር ኣሎ? እዚ ዘሕጉሰካ እዚ ክትረክብ ከለኻ ከመይ ይስማዓካ? ሓደ ነገር ዘይሕጉሰካ ኣሎ? እዚ ዘይሕጉሰካ ነገራት ከጋጥም ከሎ ኸ ህይወትካ እንታይ ይመስል? ኣብዚ ግዜ እዚ ወይ እውን ኣብዚ እዋን እዚ ዘሕጉሰካ ነገር እንታይ እዩ? ዋት ሜክስ ዩ ሃፒ? እቲ ዘይሕጉሰካ ነገር ከ እንታይ እዩ? ነቲ ዘይሕጉሰካ ነገር ከ ከመይ ጌርካ ከም ዘዓቢ ትገብሮ? ስለዚ ሓደ ነገር ዘሕጉሰካ ኣሎ፣ ነዚ ዘሕጉሰካ ከመይ ገይሩ ከም ዘዓቢ ትገብሮ? ክተወስን ነቲ ዘሕጉሰካ ነገርን ክትገብር ከዘኻኽረካ ዝኽእል ነገራት ከ እንታይ እንታይ ትገብር? ስለዚ ነዚ ዘሕግዘካን ነቲ ዘሕጉሰካ ነገር ክትገብር ዘዘኻኽረካን ኣብ ቅድሜኻ ምቕማጥ ወይ ከዓ ኣብ ቅድሚ እቲ ጣውላኻ መፅሓፉ ኣገዳሲ እዩ። ኩሉ ግዜ ነቲ ቀንዲ ዘሕጉሰካን ዘዕግበካን ናይ ሕሊና ዕርፍቲ ዝህበካን ነገራት ክትገብር ናብኦይ ጥራሕ ክተተኩር ዝግበር ወይ እውን ዝቕስቅስ ዓይነት ሜላ የድሊ ማለት እዩ። ከምቲ ትደልዮን ትብህጎን ከይትሕጎስ ዝገብረካ ወይ ዝኸልክለካ ወይ ንድሕሪ ዝሕዘካ ወይ ዝጎተካ ኸ እንታይ ኣሎ? ስለዚ ንስኻ ከይትሕጎስ ንድሕሪ ዝሕዘካ ነገር እንታይ ኣሎ? ካበይ ከምዝብገስኪ ኣሰብሂልካ ኣሉ ዶ? ካባኻ ካብ ውሽጢኻ ድዩስ ወላስ ካብ ደገ ካብ ካልኦት ሰባት እዩ ዝመፅእ? ካባኻ እንተኮይኑ ስለምንታይ ነቲ ትበርጎ ህይወት ንኸይትነብር ይኽልክለካ ኣሎ? ስለዚ ንኽትሕጎስ ንዓልኻ ደስ ዝብለካ ህይወት ክትነብር ካብ ውሽጢኻ ነዚ ነገራት እዚ ዝዕንቅፍ እንተኮይኑ ስለምንታይ ካብ ካልኦት ሰባት ትን ኩነታትን ብደገ ዝመፁ እንተኮይኖም ከ ነቲ ትበጎ ህይወት ንኸይትነብር መን ስልጣን ሂብዎ? ስለዚ ንስኻ ነቲ ዘሕጉሰካ ነገር ክትነብር ካልኦት ሰባት ብደገ ብኩነታት ትፅሎ እንተኮንካ ስለምንታይ ነዚኦም ስልጣን ትህቦም? እዞም ሓሳባት ብኣኻን ብካልኦት ሰባትን ከ ስለምንታይ ከም ቀንዲ ኣርእስቲ ወይ ጉዳይ ኮይኑ ይለዓላ ኣሎ? ስለዚ ነቲ ዘይሕጉሰካ ከኣኻ ካብ ውሽጢኻ ስለምንታይ ከም ቀንዲ ኣርእስቲ ወይ ከዓ ካብ ካልኦት ሰባት ስለምንታይ ከም ቀንዲ ኣርእስቲ ኮይኑ ይላል ኣሎ? ናበይ ከክበፅሕ እዩ? ንርእስኻ ከምዚ ዝኣመሰለ ሕቶታት ሓቲትካ ዶ ትፈልጥ? ስለዚ ንስኻ እቲ ናተይ ሓጎስ ካበይ ይምጩ? እቲ ናተይ ሓጎስ ካብ ኣበይ ይዝረግ? መን ይዋሉ? ኣነድየ ካልኦት ዝብል ሕቶታት ንርእስኻ ሓቲትካ ያዶ ትፈልጥ? ሓቲትካ እንተኾንካ እንታይ መልሲ ረኺብካ? ዘይሓተትካ እንተኾንከኸ መኣስ ክትሓትት ኢኻ።
سلازي قرعت عين زغرة رئسة قمت ويكا رئسة قمقام ببار يدلي مالاتيو سلازي منكي حاوز منكي حابتامن حقوزن تقول زلو هيواتن نايمون باكا بقزي او سمعتكا ديوس ولاس برأي ويب علامة بمنباركا سلازي منكي حابتام وحقوزن تقول زلو هيواتن نايمون باركا كخوز زلو نسخاتيغا ويس كالو سبا نسخة نايم حكي حقوزي هوات نايمون باركا منكي كخوز زلو مني منكي حقوزكا كابي هزي منكي كمنكي زلو سلازي منكي رايك حقوزكا كابي كمنكي زلو كابوش راديوس ولاس كابدجة كارو سبعة تن نجاراتن وزت الزملو جبوا من سمها يلي عنا الله لوم مالتي هانت كنا سبلا زلنا نجرا عبزة مرتي كان دكنا تقول له زد لي مفتح تات مدير دار زي كورس سبعة كاب كورة تاتهم كورة تاتي واتهم تبقيسهم سأجر وين بدها كم زلهم أمينهم سلامتاي زي زبل حتى على لهم كهول ترحيو زي حتو تقوله مالس كركب يخليو حتو لا هي وانت زي اللي قلنا مالسور كركب عايك لينيو زي زق عند أنا سب بزعبا اتكونت هي وتم كحزبو كم زحزبو كجبر دعمري زي مفتحات إلي مفتحات كنا جرام يكونون أتي مسألة تونا جركا حتو مسألة عليه سب نؤز ما زمسلو ويك عن نؤ زخوانا زخل مالسي كوشو كفلفل كليو سبعات ازي قبرو ازي اتقبرو بازا غيدو بازا اتغيدو زبل ما قد مغريزو اللعب علم قنا اتسابتي حتو عاد الكا مخال ناي هيواتك حتو ناي منبارك حتو ناي هيوات نسخات رابرو ترقوم ركتركب حتو من عال قنا اتزعبي شي قريو سلازي عجي انا نفسو كف سب كبده ازدالي حتو كالعلمو سبعات نقزا ارسوامك حتوها أنا نسخة نسخي أبو أدى ولود كله نزح حتى الزكاة عليه زدلي حتى أفضل على الجزيء مرس مركب عليه لجريو نيراي نناي بزح حتى كأب أبزب حتى حساب مرسك وهاب أكلني سلزي ناي نفس وكابنا حتى ناي وات كأب بحتى جزيء ويكاب حتى يوتيوب تمرتي مرسك وهاب أكلني نتنا حتى ناي وات حتى على الكا مرس أمركب زدت أجمع سبكة بقول له كعجز كم زغلك أقدم كحب فتمرد. زلزال هبتعمل حجوزة تقوم زلوا هي وتنوم بعد جدا أمر على أتحساس مالا كان تايم. زلزال هنا كان حجوزة تقولنا نا أتحساس مال لوطي نا الرأي لوطي كدلينا كم زلينا بزح حجوزة سمعك والله. زلزال هجول أنا زدمو هنا نا حجوزة وات كنا بنتهاينا أبصرحنا أب حدارة وهيوتنا أب مسابات أب نرخبو لوجزي إزي نعت حساس باللوطية اللي نماتي زي what is the role of our thoughts creating a rich and meaningful life الرأيها كميك مسل تدلي ويتبهك زي كم حدا سب نسمع الرأيها كميك قانون تدلي زست أم زدنو نعيب حكي كنو زغار الرأيها كلوا كاتدلي أول تعودو ألو تعو الرأيها كلوا كاتدلي كلنا تاني بل ألوت أول تاو زغارة الرأي كلوانا ندلي ينبل سلذي نتا أول تاو زغارة الرأي قلنا هنا كم كسكس كي جالنا نمر سلذي سبعة ألو تاو الرأي تلو نام أول تاو الرأي كخدو نام أول تاو الرأي كسكس يوم زق بامات نا الرأي ها ويا تمام تغا كم حياة زلي أنت خيلو بغمي كتم حياة تدلي سلازي اتل ساعات قبره كسال زي حبو سكان تخيلو مسما زغات وكان تخيلو نباس زي قد ما كان تخيلو ابكي ممتاز زي تو كان تخيلو سلام زي اللي هو كبت نمر كبره كان زغل تخيلو نو كتم عايش انت تكبر كابتت الدنيا وي حرارت بلو نافتي اكيد كان زلو ويون نتي بس حكى هذا لا درجه هيوات اتقو يركا مين تاك سر نري ساعات تزغغرو تلي سلام وقت وي لوجيك انت يلو سلازي هذا رجال حيسكان لها بتزل لك حيسكان زل لها بوك سره بوك تعبي نلسخها انت هيك تزخ خرها تلي قليل أبنات كباكم هذا سب أبسودان كلو نام أوروبا ويكندا مسكتكو كم زه قبر يكن مول بالو أبسودان انت هيك قبر يخل كبل يجب بعمرت سلازي نلسخها أبسماي زلنا دمنا كيكون أبزم كلوه انت هيك قبر يخل أبزودان كله ناتو دوقان غيرو سره تغيرو أبزوغادو ناتو دوقان غيرو كسره عايز قابلين
አብ ሱዳን ከኖ ላይ ጥሬ ስራ ሰርህ ተደሩ አብ ካለ ቦታ ወርተ መሳሳለ ስራ ይሰራ ማለት አብ ሱዳን ዘይ ሰርህ ላይ ሐዋቱን ሐቱን ተካቦ ይጽበል ይሩ ተኮይኑ ሀ አብቱ ንሱ ዘኸደው ለአውሮፓ ይሆን ካናዳ ይሆን አብ ካለ ዓለም ናይ ሶሻል ኢዲ ይጽበል ማለት ስለዚህ ሰብ ለቲ ንሱ ካልቲቬይ ዝገበረው ለቲ ንሱ አብ ህይወቱ ዘዕበዮ ቡዩ ክነብር ዝኽእል ማለት بزما سرتك ابتزلنا زلنا كلاتت اعمد تحسون كلاتكل كابو كمبغس كاجزنا زغل بلا تايكون يخون كنبل يقبعنا زي انا كم ذا عامل لي لذا عم زي كم ذا غيرك ابيي انا كم ذا عينت مويا لي لذا مويا زي حال كم ذا غيرك ابيي كنبل يزقبعنا اتك تصغم زفطرك انتايو سبع ديو ويسرا كلاتات من بابرو ديو ويستنا ሀብት ዲ ወይ ተከለት ወዘተ ከንብል ይገባል ስለዚህ ተጸገብ ካበይ ዝምጩ ማንዩ እቲ ምጪ ዳይቲ ጸገብ አብሃደ አላማ ከይተተኩር ወይ አቅለብካ ከይተሰረ ዝጸገማካ ወይ ዘሰናኸላካ ወይ አቃላቦ ሐሰረ ከእንታዩ ለዚህ ዘሰናኸላካ ወይ እንቀፋ ዝኾነካ ሐሳባት በኸበይ ተቅርቦ how can you address these things አብቲ ናብሃደ አላማ አተኩርካ ዘይ መስራ بسنكناي اتحساسبات اجاب ايو كبلص زخل دي خاطبل ويس بسنكناي كالو سبات مت اتتاوي زبص تبل سلازي بسنكناي كابول دي اتصاغب زبص زلو ويس بسنكي لاي كالو سبات مت اتتاو قال لذي اتدلي علامه دمبصح كغزوها زخل توسخي فلطت قال لك هذا راي هذا رجعت بهقال لك هذا رجعت دلل لك ابو كبصح كاز زخل فلطت ويكلتك مويا قال لك هذا إذا فلتت الزين تلك ويتدليو انتخونك بخبئ كتراوبة تخل كاقزا كان زخل انتهي كون يهلو يخون كالي أمرا زخل لدو كالي أمرا زخل كتركب حسيبكا دوغا تفلد حسيبكا انتخونك أم انتهي بسحكا يوم زي حسبكا انتخونك ما أسك تحسب اللي إخا لذا حالا نقال نسخة أب كمزي درجة عزيوه بسحب كتبل انتهي تاي تتكيبكا وي انتهي ميلا تتكيبكا أبو كتبسي ስለዚህ በሰቃ ተሐሳስባናን አርአና ከመጽ ዝኸል አወታውን አሉታውን በደህ ተሐሳባት ወህቶታት ወትር ግዜ ክንዳለወለው ዝግባአና ነገራት ይው ምክንያቱ ዳና ከመሐለሃ ኾይኑ አሲርና ዝነብር አተሐሳስባን በእስር ቤት አይቆረን ስለዚህ ንወድ ሰብ ከምዘይ ከሳቀስ ላይ በሐቅ ሞራሉ ከምዘው ወድቅ ዝገብሮ አተሐሳስባይ ኩነታት አይቆረን ስለዚህ አብቱ ኩነታት ኩል ግዜ ኦፖርቹኒቲስ አሎ አብሱዳን ተለለ ኦፖርቹኒቲ ሎ ሰርሕካ ናይ ምኻል ክሪኤቲቭ ናይ ምኻል ፀገም ጥራይ እቲ ፀገም ወይ ከዓ ትምድሆ ሃብታምን ሕጉስን ትኩን ዘሎ ሂወት ንምባርከ ግደ መንፈሳውነትና እንታይ እዩ ዋት ኢዝ ሮል ኦፍ ኣር ስፒሪቹዋሊቲ ፎር ክሪኤቲንግ ሪች ኤንድ ሚኒንግ ፎር ላይፍ ስለዚ ሓደ ሰብ ዝኾነ ኣማኒ ዞም ዝኾነ እምነት ዝኣምን መንፈሳውነት ስፒሪቹዋሊቲ ናይቲ እምነት ኣለዎ ማለት ስለዚ እዚ ኣብቲ መዓልታዊ ህይወትና እንታይ ግደ ኣለዎ ንና ናይ ብሓቂ ሕጉሳት ክንከውን እቶም ቀዳሞት ሓሙሽተ ክብርታት ወይ ከዓ ዮር ቫልስ እንታይ ኮን ይኾኑ ንኩልና ንፁር ሜታት ክኸውን ቅድምናብተን ክብርታት ምኻና ግነ ትርጉም ክብርታት ክንርኢ ክብርታት ክበሃል እንከሎ እንታይ ማለት እዩ ወት ኣር ቫልስ ክብርታት ክበሃል እንከሎ መሰረታውያን እምነታት ወይ እውን መምርሕታት ወይ ንሓደ ነገር ክትገብሮ ዝቕስቕሰካ ኣርኣያኻን ኣጠባብታኻን ዘማእዘን ተግባር እዩ ኣብ እንታይ ይሕግዘና እንተበለ ኣብ ሂወትና እቲ ኣገዳሲ ዝበሃል እንታይ ምዃኑ ንምልላይን እቲ ፅቡቕን ክቡርን ሃረር ንብሎ እንታይ ምዃኑ ኣለሊና ክንቅል ይሕግዛና ኣብዚ ዝበልናዮም ተመክሪዘ ከዓ ከመንበገሲ ወይ ኣብነት ክኾነና ሓሙሽተ ክብርታት ክንጠቅስ እየ ቀዳማይ ቅኑዕ ምዃን ኦኔስ ምስ ገዛ ንስኻን ምስካሎ ሰባትን ቅዱእ ዝኾነ ኣረኣያ ክህልወካ እንከሎ ማለት እዩ ካልኣይ ርሕርሕ ወይ ድንጋፅ ዘለዎ ሰብ ምኳን ኮምፓሽነት ማለት እዩ ሳልሳይ ሓቀኛ ምኳን ትራስት ወርድነስ ስለዚ ንስኻ ሓቀኛ እንትኾንካ ናይ ብሓቂ ብቅኑዕ መንገዲ ትኸይድ እንትኾንካ ንስኻ ሕጉስ ትኸውን ካልኦ ሰባት እውን ሕጉሳት ይኾኑ ራብኣይ እሙን ምኳን ሎያሊቲ ሓብሻይ ለጋስ ወይ እውን ለዋሕ ምኳን ጀነሮሲቲ ወዘተ ስለዚ ሰባት ኣይተረድኡንን ክንዲ ምባል ኣነ ተረድኦ
تردي أيوم ده ببالي قلل ولد زين سبات أي ترد أولي الكا كابتا مارك أنا دايب حكي إقالة تاي بلعنو إقالة تاي تبلعن لا إلو كردا إلا كنك علاس يقبعنا لازال عبد العزيز تغزنا يعني حمشة كبرتات وي داتي كبرتات يهن وي إزيزي داتي أيكونا قلت لأنز ما سلا كان ألاني تبل تخونك سلامتا إذا كبرتات ناها أقدس تخوينا زين هذا سب اتراتو فايلس اتراتو كبرتات سلامتا أقدس يخونه زغورة كبرتات زبهال حسب كانو زي تفل تخونك قنا ما أسك تحسب الليخا سلازي باتنا أتكا كبرتات كخوين اتبهقو بنصور كتفالتا بوكت مرحل مدهب باريد لبالتا كمونا بيوات أيناي نقرن أيناي تقبارن أيناي كبرن يو بسبو سرح الكاوي كسرح الكا زي خالي سلازي باتي كبرتات سي وسرح كايبا لخا قدام نتاتي كايبا لخا أيناي قد سبو يخد الكالو أيناي كاي كيدن كما بنات ناي سرح زبدنا ناي حدار زبدنا ناي فقر هيوات أما بسرحان أسرح تنزلو ركب وزاتا كابزن نغمزز اوصلو نقراتن اينا يوميو كابتو تدوليو كوانا الكاز خالي ويوين زي خالي لازي كابتو تدوليو كوانا الكاز زي خالي نقراتك كمين كاركا كم سار حالكا تقبرو نقزا ارسخا حاتيت كايادو تفلد مرسخا رخيب كاللدو زي رخب كاللد تخون كاخا حاجز دلي خادو وزاتا زبن حتو نقزا ارسنا كان حاتت يقبانا نسوف عايو زعبيانا نام بسلت قوادنا زمار حنان أبزا أبلا عادي تغسنا همنا قرات كمي غيركا تكبرا ونت تلمسون نتزو وسنكا وسانكا كمي غيركا أما عطاوي واتكا تتكوالو بحاكا تم أدب كمتو تزنوليو يخدالي اللو ويالن خير بخامي كتب التخيل أبنت نبولو S10 دو موبايل دو كتغزي تدري ويس S5 إذا كنت تكملو استين بمجزاكا أمي واتكا وي من نبابروها وي تمرتغا زمز لوتي انتهيان لو اسفاي بمجزاكا خي أما أنت وي واتكا زوان لكا نقر انتهيان لو حتى غير كتقبر وي كتقزي كان لها داتا أول تاول ألو تاول وقلو حسيب كالو دا تفلد حسيب كالو تخوكا خي رفعو يرد أكادو حسب كانوا زي تمان التخوان كاخي ما أسك تحسب اللو كنتو بريخ نجزا الإسراء أسألك تحطو زلكا ناي هو حطيو لازي أبزيب زعبا أقور بيكي حايلخا حسب لازي أقور بيكي حايلخا بخبيك تكاملو كم تخل دما مدب قبال لازي بيكي حايلخا بزي سرعة تقلب زي بلا أقباء وتتكيم كالو تتكيكا تتسكيقوك ودايو بأقباب كنت تكملون تخيل كاقنا اتو اقول حي لها مليس بادل دلك خيديو قال لي الابنة اباك قنزب عالك اتو اباك زولو قنزب ناها اتاو زي اللي تخيلو كاقو وسيدك راح تتكب تخوكا اتاقا اماخا اقل زي اللي تخيلو تقنزب حدا معالتك ودايو نسخاها عبد خدات كتابتيها إذا كان زب أتاوتان تلوغنا نسخة كابتو ولا ترحنا تكوكا إتري إذا ما كيف تكفينا بر أما نخلنا غير كابت ما تتكولو بلا مقبال كتمهار كاليا كايو كمور حوالي سلاسة كل جزي نزيل أهيوات حتو محتاتي نتي قبو مرسي أب جزيو نجزاء نسخة مهامل أقاد ناسي كداي مخالو بجزابو يلي هنا مدام دمتا سلازي أبزر أي نوبة تمرتي سبيعتنا أبرونا أتحس سبيعتنا أب حقوس ترقوم زي الله هوات أب مبار أتحس زمانا أبرونا أب حقوس ترقوم زي الله هوات مبار منفسة ونتناول أب حبتامن حقوس ترقوم زي الله هوات مبار انتهي قد يكلوا بكم زخل بزر زري إلا كسام بودا تنسل لكم سماعكم لي دقيم لي يعني اللي نعملكو أبزر سارساي كفال كا بزن سبع الاستاذ كرنا خبيرا ابصر ساي كفال هبتامر حقو ست قبز الله هو تنوبا اكلنا حبرت سبع وحدز سرحنا مدب زرقعنا انت هي قد الله ابزبل كرنا خبيرا ك
كساب شعو سرداي كرنا بلكو دقاقي بزبلو إذا تبرت زيك أي بحكي ده هي وتح تأكل الأهل زحق السلة تقوله كزالي ده هي وتح تأكل المو دتي أبي وأتوي ونزل لي أنها مرسكنا ديالو إنها تلوهو سبسكرايب شير لايك كومنت مكبر أي ترسو نابلكو دقيبه عن ديالي كبرتي عملي